بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. أعزائي الطلبة، مرحبا بكم في درس جديد من دروس قناة افهم دروسك. شفنا في الدرس الفايت لا فيرسيفيكاسيون، بالضبط شفنا لا ستروف، عرفنا شنو هي. اليوم غنشوفو لو فير. سا فو دير كوا لو فير؟ لو فير هو السطر، أي سطر من دونك لا ستروف. شفنا أن كل سطر منا في بيت شعري، يعني في لو بويم، في القصيدة، كل سطر كيتسمى أن فير. Comment étudier le maître d'un vers? Donc, le maître d'un vers, étudier le maître, ou bien, nous avons les syllabes qui sont nous avons un vers, nous avons un découpage syllabique, nous avons ça veut dire quoi une syllabe? Une syllabe, il y a une sorte de une voyelle. Mais quand on a une voyelle, ça veut dire qu'il y a une syllabe. D'accord? ولكن لي سيلاب في البيت الشعري ولا في البويم ماشي هما لي سيلاب اللي كنديرو في البروز او في التكست عادي. داكوغ، الان غنشوفو غنعطيكم كيفاش نديرو لهاد الديكوباج سيلابيك وشنو هو المشاكل اللي يقدر يكونو نلقاوهم، يعني ونتجاوزوهم باش نعرفو لو فيغ شحال نو فيه ديال لي سيلاب. دونك عندي واحد جي ان فيغ ايسي دوفون فو دو فيكتور ايكو. Je partirai, vois-tu, je sais que tu m'attends. Donc, suivez avec moi, on dit du coupage d'iel, le verbe. Donc, les syllabes. Donc, maintenant, je partirai, vois-tu, je c'est que tu m'attends. D'accord? Donc, les syllabes, le verbe, quand on une barre oblique, il y a une barre qui est la coupe. D'accord? Et après, les coupes, je compte combien de syllabes on dit. D'accord? Ici, je vais compter. Donc, on a 1, 2, 3, 4, 5. 6, 7, 8, 9, 10, 11, 12. Donc 12 syllabes dans ce vers. D'accord? Donc ici, c'est très facile, je crois que ça ne pose pas de problème. Donc 12 vers, c'est un alexandrin. Va je vous mets un noir du type d'hiver selon le nombre de syllabes qu'il contient. Maintenant, le problème, madame Likekounoua, اللي كيختلف على لا بروز هو ملي كيكون عندنا هاد لو او. هاد لو او هذا كيتسمى اللي كيكون في الاخير ديال لو مو كيتسمى لو او ميي او بيان لو او كادوك. دونك ريغاردي هنايا عندنا لو او، دونك هذاك لو او ما كيتحسبش سوف فواحد الحاله غنشوفوها هي هادي اللي عندنا قدامنا. مثلا عندنا هاد لو او اي لي سويفي دو كوا دون كونسون تي، دونك اوتوماتيكمون سا donne une syllabe et qui s'est beaucoup plus mal là la hor on peut atteindre deux une syllabe. Quand je fais le cas, fais-je me qui s'est beaucoup le e qui est ma qui est drôle la syllabe qui vient après. Rodo adadao toujours Victor Hugo. Demain dès l'aube à l'heure blanchie la campagne. Regardez en dire le découpage de la date. C'est toujours suivi bien. Regardez. Demain, des. Vous avez un E. D'accord? Il est suivi par quoi? Par un A. Suivi par une voyelle. Donc, est-ce qu'on va compter ces syllabes? On va dire le O, B? Non. Automatiquement, non. Parce que ce E est suivi d'une syllabe qui est. Pardon, d'une voyelle A. C'est une voyelle, donc là, ici, donc, j'angolo, demain, dès l'aube, on a fait rater la coupe. Entre la voyelle, et la gâtine à ma voyelle, automatiquement, ça drôle, c'est ma, ça m'a tout l'air du coup là. Pardon, on a insisté, mais l'aube. Pas. Donc, demain, dès l'aube, donc, de B, E, A, A, trois, la tassina, une syllabe.
أوروبا لور دبل لور أنا وتاني هنايا واحد أو لو أو ميي إلي سويفي دون سويفي أفيك أون أوتر فوايل دونك لو أو بون دغيا تبسيط ما هو نورمالمون راه كندير تذكر ترانسكريبسيون فونيتيك كنقلبو كلشي للفونيتيك ومن بعد كتسهل علينا الديكوباج غير باش تسهلو أنا لو أو دلبال اللي كان عندنا أون فوايل تبعها Donc, automatiquement, on va dire que là, toute une syllabe. Donc, l'aube a le roux. D'accord? C'est toute une syllabe. Or, ou blanchi la compagnie. De l'Ubelenea. Là, je m'ai dit la compagnie. Donc, eux, mais les qui ont fait la réelle, mais les qui ont fait la réelle, mais les qui ont fait une كتكون هاد كلها اون سيلاب دير بها هاد لو او سو كونت با كتحسب ملي دونك لو او كتسمى لو او ميي او بيان لو او كادوك الا ضبطو هاد لو او سو سورا تري فاسيل داكور بيان مانتونو عندي واحد لا غومارك اخرى كونسير دونك غنحسبو بعدا لي سيلاب ديال هاد لو فير دونك 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, d'accord? 10, 11, 12. Donc, aussi, c'est un alexandrin. Halloulen. On a la remarque l'indienne. On a dit par notre vers, le maradial Arthur Rimbaud. J'ai un vers. هنا اللي بغيت نبين لكم في هذا لو فيغ هذا الشوز لي ديفيرونت يعني لي واحد غومارك دو با ملي كيكون عندنا هنايا بنشوف هذا اسمو عندنا تخوا كونسون كاين عندنا ام بي ار داكور ملي كتكون عندنا ار او بيان ال يعني ار او ال كي يسويفي يعني بريسيدي بار اون كونسون يعني دو كونسون هذيك لا كونسون الاولى كتمشي مع اسمو الثانيه كتلصق في هذا ار باش تولي بحال تعطينا واحد بحال ان بلوك داتاك بغ ركاردي انزل دونك او ري مون او ميليو دي زامبرو دو البال بغ فان Das tic. Donc, on a fait ça d'ici là. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. Toujours un Alexandra. Et donc, maintenant qu'on a fait tout, on a dit page qui fait qu'on a ce mot. الفير داكور وداك كل فير كنختلف كتختلف الاسم ديالو على حسب العدد ديال لي سيلاب اللي كيتكون منه اذا هنا وجدت لكم واحد لا ليست واحد اللائحه ديال لي سيلاب اللي كان لي فير الاسماء ديال لو فير سولون لي سيلاب اللي كاينين في عدد لي سيلاب دونك فوالا جو كرو كو سي سو فوا بيان عندنا الالكسندرين كيكون فيه 12 سيلاب كيتسمى ان الكسندرا عندنا لو ديكا سيلاب كتكون لي دي سيلاب لوكتو سيلاب وي سيلاب ليكزا سيلاب كتسمى سي سيلاب لو تيترا سيلاب 4 سيلاب و لو دي سيلاب كتكون 2 سيلاب هاد لي فير هادو كتسموا دي فير بير تبع دير بير يعني كتكونوا من عدد زوجي من لي سيلاب يعني اما جوج 4 6 8 10 و 12 يعني غادي العدد كيف كيفاش هو كيف عدد زوجي مزيان الان هذا بالنسبه لي فير بير كاين لي فير ان بير توما كتكونوا اذا كنبداو ب 11 كتكون لونديكاسي لي زونديكاسي لاب كيكونوا كتكونوا من 11 اون سيلاب لي زينيا سيلاب كتكون 9 سيلاب لي زيبتا سيلاب كتكونوا من 7 سيلاب لي بونتا سيلاب كتكونوا من 5 5 لي تري سيلاب كيكونوا من 3 د لي سيلاب اي لي مونو سيلاب كتكونوا من 1 سيلاب هادو كيتسماو ديفير امبير داكور يعني كتكونوا من عدد فردي
من لي بير اللي كيكون هذاك لو فيغ فيه عدد فردي ديال لي سيلاب كش سميتو امبير، يا اما 1 3 5 7 9 11، وهاد الارقام راهما اعداد فرديه. اذا هذا هو الدرس ديالهم فيما يتعلق بالديكوباج سيلابيك او تقسيم ديال لو فيغ. نتمنى انكم تكونوا فهمتوا اسمو الحاجه اللي ما فهمتوها ممكن بطبيعه الحال تسولوا، وكنشكركم على المتابعه ديالكم، وكنتمنى انكم تشجعوني دائما باللايكات ديالكم وتابوناو في القناه وتفعلوا الجرس اللي باش توصلوا بطبيعه الحال بالجديد. وما ننساش انني نشكر جميع الناس اللي كيدعموني واللي كيساندوني. كنقول لهم في هذا المنبر شكرا بزاف لكم وبارك الله فيكم.